على عهدي على ديني، على أرض تلاقيني، أنا لأهلي أنا أفديهم، أنا دمي فلسطيني فلسطيني فلسطيني، أنا دمي فلسطيني. على ديني على أرض تلاقيني، على عهدي على ديني، على أرض تلاقيني، أنا لأهلي أنا أفديهم، أنا دمي فلسطيني فلسطيني فلسطيني، أنا دمي فلسطيني. على ديني على أرض تلاقيني، على عهدي على ديني، على أرض تلاقيني، أنا لأهلي أنا أفديهم، أنا دمي فلسطيني فلسطيني فلسطيني، أنا دمي فلسطيني.